ಕೋಟ್ ಗುಲಾಂ ಮೊಹಮ್ಮದ್ ಜಿ ಶಾ ಅಬ್ದುಲ್ ಲತೀಫ್ ಮಾಡಲ್ ಹೈ ಸ್ಕೂಲ್ ಶಾಗಿರ್ದನೆ ಉಸ್ತಾದ್ ಅನ್ಪಾರ ಪ್ರಿನ್ಸಿಪಲ್ ಅಬ್ದುಲ್ ರಜಾಕ್ ರಾಜ್ಪೂತ್ ಲಿಯಾಖತ್ ಕಾಯಿಮ್ ಖಾನಿ ಐ ರಮೇಶ್ ಜಸಾನಿ ಜಿ ಅಗವಾಣಿ ಮೇ ವಣಕಾರಿ ಮೊಮ್ ಜಿ ಹವಾಲೆ ಸಾ ರ್ಯಾಲಿ ಕಡಿ ವೈ سرکاری کی افادیت سے معاشرے میں اس کی اہمیت سے کسی کو انکار نہیں ہے. سرکاری نے ہمارے معاشرے میں پھیلی ہوئی آلودگی کو ختم کرنے میں اہم کردار ادا کیا ہے. درخت لگانا جو ہے یہ ہوا میں جو آلودگی ہے اسے ختم کرنے کے لیے ضروری ہے. میرا یہی پیغام ہے کہ ہر بچہ ایک ایک پودا کم از کم لگائے. اسان کوئی پودا لگایا آئینی کے لگایا تو اصان مار صاف ستھرو رہ گیا یا پودا اصان کے آکسیجن مہیا کرتا جس سا کھڑوں تھا وہ آکسیجن ہی ریلی میں شریک استادن ای شاگردن ہاتھن میں پلے کارڈ ای بوٹا کھڑی شہر جو گشت کرن بعد شہید رانی بے نظیر بھٹو پبلک پارک پہنچی مختلف قسمن جا بوٹا لگائے سال بعد ارنا کی ونکاری موم جو آغاز کیا ہو. کیمرہ مین رمضان ممبرو سا گڈ جاوید کارو سن ٹی وی نیوز کوٹ غلام محمد.